دراہ بات ئے شرپداریں چاروکاں، ہر جاگہ کہ نشتگ ئے مارا چارگا ئے یا گوشدارگا ئے، وش ءُ سلامت بات ئے۔ شرپداریں چاروکاں، شرپ شاد بلوچی لبزانک ءِ پڑا سرپد ءُ پہمیدہیں شاعر، آزمانکار، رجانکار ءُ ردانک نویسی ءِ جہتا زانگ ءُ پجارگ بیت۔ شرپ شاد بلوچی زبان ءِ ردانک نویسانی ہما سرپا اوشتاتگ کہ چراہاں ابید بلوچی ردانک نویسی ءِ راجدپتر ناتوام۔ آئی ءِ شئیر ءُ نبشتانک وہد وہد ءِ سرا ماں بلوچی تاک ءُ ماہتاکاں چاپ ءُ شنگ بنت ءُ وانوکاں سک دوست بنت۔ آئی ءِ نبشتہ ءِ رہبند، لبزانی رد ءُ بند واناک ءُ دوستناکیں۔ شرپ شاد ءِ جتا ءُ گیشتگیں درشاندابی ءِ سوب ءَ کسانیں وہدے ءَ ماں بلوچی لبزانک ءَ پہ وتا جوانیں نام ءُ توارے چاگرد کتگ۔ جتا جتائیں بنگپ ءُ سرحالانی سرا آئی ءِ بازیں کتابے چاپ ءُ شنگ بیتگ، چو کہ وارڈ نمبر 6، مارکیز ءِ آزمانک، چراگ تہنائیں، بندیگ ءِ پوشاک، سفر ءَ دمبرتگیں راہاں، دز ءُ کچک۔ ہمے پیما زوال، پرانس ءِ نامی ئیں گدار نویس البیئر کامیو ءِ گدار ءِ بلوچی نام انت کہ پرانسی زبان ءَ لاشوٹ ءِ نام ءَ 956 ءَ چاپ ءُ شنگ بیتگ۔ شرپ شاد ءَ زوال ءِ نام ءَ بلوچی ءَ ترینتگ ءُ جنوری 2016 ءَ سچکان پبلیکیشن گوادر ءَ چہ خالد پرنٹنگ پریس، آئی آئی چندر ریگر روڈ، کراچی ءَ چاپ کنائینگ ءَ پد شنگ کتگ۔ اے کتاب ءِ درستی 144 تاک انت، کمپوز اختر عطا ءَ کتگ ءُ نامدات شرپ شاد ءِ تنگہیں بچ زین ءُ درویش ءِ نام ءَ انت۔ ہمے کتاب ءِ تہا گدار ءِ بابت ءَ چیزے دانک ءِ سرحال ءَ شرپ شاد نبشتہ کنت کہ زوال البیئر کامیو ءِ زند ءَ چاپ بوتگیں گڈی گدار انت کہ 1960 ءَ گاڑی ءِ ویل ءَ آئی ءِ بیرانی ءَ 4 سال پیسر چاپ ءُ شنگ بوتگ۔ چد ءُ پیسر آئی ءِ گدار درآمد ءُ دی پلیگ چاپ ءُ شنگ بوتگ انت۔ زوال اولی رند ءَ 956 ءَ پرانسیسی زبان ءَ لاشیوٹ ءِ نام ءَ چاپ بوتگ ءُ جسٹینو برین ءَ دی پال ءِ نام ءَ انگریزی ءَ رجانک کتگ ءُ 1957 ءَ چاپ ءُ شنگ بوتگ ءُ ہمے سال ءَ البیئر کامیو ءَ نوبل داد دئیگ بوتگ۔ زوال ژان باپتیس کلامینس نامیں وکیلے ءِ کسہ انت۔ آ شرابجاہے ءَ نشتگ ءُ دگہ شراب نوشوکیں مردمے ءَ گپ ءَ انت ءُ سرجمیں گدار ءَ تہنا ہما گپ کنگ ءَ انت۔ دومی مردم ءِ ہچ گپ نیست، دومی مردم ءِ وجودے ہست یا نیست، دومی مردم کلامینس ءِ ہمزاتیں یا گوں وتا جوڑگا ایں، زانگ نہ بیت۔ بس تو ہمے گندئے کہ سرجمیں گدار ءَ یک کسمانکی مونولاگے بوہگا ایں، آئی ءِ وسیلہ ءَ کلامینس وتی سیادی، وتی سوبمندی، وتی مذہبی ستک ءُ بیسہ، وتی چاگردی ارزش ءُ بستار، وتی بحران ءُ وتی زوال ءَ گشان انت۔ چرآئی ءِ گپ ءُ تراناں پدر بیت، ژان باپتیس کلامینس کہ زوال ءِ کسہ گوش ءُ بنجاہی کارست انت کہ وت وا سکیں وتواہ، بے ایمان، بے دل، منافقیں مردمے، جہد ءُ کوشست ءَ انت کہ ثابت بکنت آ تہنا اے جرمانی گناہگار نہ انت، بلکیں سرجمیں دنیا، سرجمیں ذات آدم ہم ہمے گناہ ءَ گار انت۔ کلامینس انچو شیوار ءُ چالاکیں مردمے کہ وتی کسہ ءِ بیان کنگ ءَ وتی دروشم ءَ انچو پیش کنت کہ نئے تہنا جوانیں وکیلے بوتگ، بلکیں آ نیک ءُ دردواریں دلے ءِ واہندے ہم۔ آئی ءَ بے کساس جنوزامانی کیس مپت ءَ آمیدگس ءَ برتگ انت، کماش ءُ کوریں مردم دست ءَ گپتگ ءُ دگ ءَ گوازینتگ انت۔ مردماں آ شرفدار ءُ ہانوادہیں مردمے زانتگ۔ عشق ءُ عاشقی ءَ جنکانی جانی بوتہ۔ چاگردی زند ءَ بگر داں ذاتی چست ءُ ایراں ہمک وڑ ءَ ہمے ثابت کنت کہ آ یک بے مٹ ءُ بے دروریں مردمے بوتگ۔ بلے آ وتی دل ءِ تہا جاہے دز انت۔ گوں چالاکی ءُ شیواری ءَ کسہ ءِ آرگ ءَ ابید ہم مردماں باز جاگہ ءَ سما بیت کہ کلامینس راستی ءَ چیر دئیگ ءَ انت۔ بلکہ سرظاہر ءَ وتی کسہ ءَ ابید مانگیشگ ءَ ایمانداری ءَ آرگ ءَ انت، بلے انگت ءَ گوشئے انچیں راستی یے ہست کہ کلامینس آئی ءِ بیان کنگ ءَ دپ ءُ دل انت۔ گدار ءِ نیام ءَ گپ دیم ءَ کئیت، ہما مرد کہ انچو وتی ستا ءُ توسیپ ءَ کنت ءُ ثابت کنگ ءِ کوشست ءَ انت کہ آ مردمگری ءِ برز ءُ بالائیں قدر ءُ کیلوانی واہند انت۔ آئی دیم ءَ جنکے کور ءَ برتگ ءُ آئی ءَ رکینت کتگ، بلے نہ رکینتگی۔ ہمے سبب ءَ جرم ءِ مارشتی ءَ دچار انت کہ آ انچو ترند ءُ انچو تورناکیں کہ آئی ءَ دمانے ہم قرار رست نہ کنت۔ ہمے مارشت ءَ کم کنگ ءِ واستہ سرجمیں دنیا ءَ ہمے وڑ پیش دارگ لوٹیت انچو کہ وتیں۔ منافق ءُ دودیمی آدینک۔ سرجمیں مردماں بے ایمان، منافق پیش دارگ ءِ کوشست ءَ آئی ءِ وتی ہما رنگ ءُ دروشم دیما کئیت، آ سک بدرنگ ءُ بژناک انت۔ ہما مردم کہ یک نیمگے دگانی سرا اوشتاتگیں کور ءُ کماشاں دست ءَ گیپت ءُ راہ پیش داری، آمیدگسانی تہا چورہ ءُ جنوزامانی کیساں گوں وش لسانیں گشتانکاں پیروی ءَ کنت، بلے دریا ءَ کپتگیں جنکے ءِ کمک ءَ کت نہ کنت۔ اے واستا کس آئی ءَ گندگ ءَ نہ انت۔ چریشی ءَ رند آئی ءِ جند ءِ تب ءُ زانشت آئی سرا پدر بیت۔ آئی ءَ ہما شرم ءُ حیا کہ پیش داشتگ، اصل ءَ وتا پلگارتگ۔ آئی ءِ ہانوادہی ءِ پژدر ءَ آئی ءِ سوبمندی ءِ واہگ بوتگ انت ءُ آئی ءَ مردمانی سرا مہربانی ہمے واستا کتگ کہ آہاں ایرجیگ کت بکن۔ جنک ءِ کمک ءَ پمشکا نہ کنت کہ کس آئی ءَ گندگ ءَ نہ انت۔ آئی ءَ وتا آزار دئیگ ءُ دگری ءِ کمک کنگ ءِ واستا چاروکیں چم ءُ ستا کنوکیں دل نیست۔ گوں ہمے مارشتاں وہدے آ وتی گوستگیں زندگی ءِ سرا نگاہے جنت، گڑا آئی ءَ سمائے بیت کہ نیکی ءُ دلپاکی اصل ءَ آئی ءِ وتواہی ءُ گرز بوتگاں۔ آئی ءَ سرجمیں عمر ءَ وت وتی جند رد داتگ۔ چہ ہمدا آئی ءِ کرد پرچان کنت۔ آئی ءِ بے عیب بوگ ءِ واب پرشاں۔ ہمے عیب کہ آ خدا ءِ گچینی مردمے، شررنگیں جنینانی سیادی ءَ بگر داں چاگردی بستار ءَ، انچو پہ دیم آئی ءَ نہ رستگ انت۔ آئی ءِ حق انت۔ گوں ہما بیگاہ ءِ یاد آیگ ءَ کہ آئی ءَ دریا ءِ پہل ءَ دور کنوکیں جنک ءِ کمک نہ کتگ، آئی ءَ دم پہ ساعت ہمے گمان بیت کہ آئی ءَ جنک ءِ رکینگ ءِ کوشست نہ کتگ۔ چو گنگ ءُ کورے ءَ بس اوشتاتگ، آئی ءَ کشندہے بوگ ءِ سما دئیگ ءِ ہمراہی ءَ آئی ءِ سرجمیں ہستی ءَ چو کانچ ءَ پروشیت۔ آئی ءَ گمان بیت کہ آئی ءِ درستیں شری ءُ نیکی بس وتی جند ءِ ذات ءِ وڈم دئیگ ءِ واستا بوتگ انت۔ آئی ءِ واہگ مردمگری ءِ قدرانی پیلو کنگ یا محتاجیں مردمانی کمک نہ بوتگ، آہانی وسیلہ ءَ آئی ءَ وتی کمک کتگ۔ وتی ہمے کم ارزشی ءِ مارشتاں گوں کہ آئی ءَ مردمگری ءِ قدر ءُ کیلو پہ وتی جند ءِ نپ ءُ سیت ءَ کارمرز کتگ انت، اے دگہ مردماں ہم وتی وڑیں ثابت کنگ ءَ مہذب ءَ بگر داں جنس ءَ دومی مردمانی چست ءُ ایراں گوں وت ہمدپ کنگ ءِ کوشست ءَ کنت ءُ ہمے گپ ءَ دیم ءَ کاریت کہ آئی ءَ ہرچی کتگ گوں اے دگہ مردمانی رہبنداں کتگ۔ درست یک حساب ءَ انت۔ ہما چیز کہ آئی ءِ نزوری انت، اصل ءَ درستیں مردمانی نزوری انت۔ آئی ءِ جاہ ءَ ہرکس بوتیں، آئی ءَ اوں ہمے وڑ کتگ ات۔ اے گدار ہما زوال ءِ کسہ انت کہ بنی آدم ءَ چہ مردمگری ءِ قدر ءُ کیلواں جہل دور دنت۔ آ بنی آدم ژاں باپتیست کلامینس ہم بوت کنت ءُ سرجمیں انسانیت ہم۔ کامیو چو شیواریں نبشتہ کارے ءَ کسہ آران مردمگری ءِ جوانیں قدر ءُ کیلواں پیش داریت ءُ یک وجودی فلسفہ ءِ سروکے ءِ بستار ءَ مردمگری ءِ زوال ءَ انسانی جوہر ءِ نیام ءَ لکیرے کشگ لوٹیت۔ زوال ءِ وانگ ءِ وہد ءَ من ءَ درستاں گیشتر ہما چیز ءَ وشکامی داتگ، آ ژاں باپتیست کلامینس ءِ منافقی انت۔ بوت کنت اے واستا کہ اے منافقی ءَ کمے باز ما ہم وتی کش ءُ گوراں دیست بکنیں۔ بوت کنت اے منافقی ءَ شما وانوکے ءِ بستار ءَ ماں اے گدار ءَ یا وتی کش ءُ گورا ہمچو کوہے ءَ مک دیست بکنئے، بلے گپ پدا ہما ژاں پال سارترئیگ انت کہ آئی ءَ اے گدار ءِ بابت ءَ گوشتگ، Perhaps the most beautiful and the least understood of Camus' books. سارتر ءِ گپ ءَ پد چو گوشگ المی نہ انت کہ کامیو ءِ اے گدار انچیں شاہکارے کہ نئے تہنا وتی بنگپ ءُ درشانداب ءِ جدائیں ارزشتے داری، میان استمانی لبزانک ءَ مزنیں بستارے ءِ ہم واہند انت، بلے شاہکاریں ساچشتے ءِ بستار ءَ وتی تہا بازیں تل ءُ توکے داریت کہ آہاں ہرکس وتی وڑا مانا کت کنت۔ باز ہما منزل ءَ سر بیت کہ کامیو ءَ اے گدار ءِ نبشتہ کنگ ءَ جوڑ کتگ ءُ باز قول سارتر ءِ راہ ءُ رنگراہاں گمراہ بیت۔ سرجمیں گدار ءَ کلامینس ءِ جرم ءِ مارشت ءِ ایرجیگ بوگ ءَ پیشدارگ ءَ کامیو ءَ ہما سلاہ کار بستگ، آ گدار ءِ درشانداب انت۔ گوں بیانیہ درشانداب ءَ سرجمیں گدار دراجیں مونولاگے یا بیانے کہ آئی ءِ گوشداروک بے تواریں مردمے۔ کامیو ءَ گوں ازمی کمال ءَ اے مونولاگ انچو دیما بران کتگ گوشئے دو مردم گپ ءُ تران ءَ انت۔ ہچ جاہ ءَ گمان نہ بیت کہ گپے مانگیشتہ یا وضاحتے درکار انت۔ انچیں گدارے ءِ نبشتہ کنگ ءَ کہ آ مردمے ءِ وتی گناہانی منگ ءُ ایرجیگی ءِ بابت ءَ بہ بیت، گوشئے چد ءُ شرتریں وڑ بوت نہ کنت کہ کامیو ءَ درانگاز کتگ۔ وتی شانداریں درشانداب ءِ سبب ءَ لاشیوٹ پرانسیسی زبان ءُ بیان ءِ گالساچی ءُ گالریچی ءِ گنج ءُ گوہرے زانگ بیت کہ آئی ءِ تہا وتی راجدپتر ءُ چاگرد ءَ ہوار دود ءُ ربیدگ ءِ دزمک ءُ دزکمک ہوار انت کہ دگہ ہچ زبان ءَ اتک نہ کناں۔ انگریزی ءُ اردو ہم ہما زبان ءُ بیان ءِ شیرکنی ءُ تام ءَ زبہر انت کہ آ فرانسیسی زبان کامیو ءِ درشانداب ءِ گچینی بہر گوشگ باں۔ بلوچی رجانک انگریزی ءُ اردو ءِ سیاہگ انت، پدا من ءِ ہچ مزان ءِ زبان ءَ بس کوشست کنگ گپ تچک بہ بی، چہ وتی بنگپ ءَ دور مہ رونت ءُ بلوچی ءَ نزیک بہ بی۔ اے گدار ءِ رجانک کنگ ءَ منی دوست ءُ بلوچی ءِ استاد رحیم مہر ءَ گوں جوانیں سر ءُ سوجاں منی باز کمک کتگ۔ آئی ءِ باز منت واراں۔ اے آر داد ءِ گورا منا اردو ءِ زوال دست کپتگ ءُ منی سنگت ستار الیاس ءَ پہ من انگریزی ءِ دی پال شوہاز کتگ ءُ پدا منی دوئیں مہرواناں وہد پہ وہد گدار ءِ بابت ءَ گپ ءُ تران کتگ کہ چریشی ءَ منا بازیں چیزانی سرپد بوہگ ءَ کمک رستگ۔ ما آہانی بے کساس منت واراں۔ زوال من دیریں 2012 ءِ گڈسرا رجانک کتگ، منی پتینکاں ایر بوتگ۔ اگاں سچکان پبلیکیشنز ءَ اشی ءِ چاپ کنگ ءِ ڈبہ مہ زرتیں، ہمے وڑا ایر بوتگ ات۔ من جمیل امام ءِ گوں دل ءِ جہلانکی ءَ منت واراں کہ ابید آئی ءِ مہر ءُ واہگ ءَ اے کتاب۔